السلام علیکم۔ تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ تے میں تساݙا اپݨا میزبان محمد اکمل۔ تے ناظرین، اڄ دا موضوع پنیری دی کاشت تھیندی پئی ہے، پیاز دی پنیری دی کاشت تھیندی پئی ہے۔ تے کل ماشاءاللہ ٻج شج چھٹیا ہاسے، اڄ ریت پیندے پئے سے، پیاز دی پنیری کوں ریت پمدی پئی ہے ماشاءاللہ۔ ول 8-10 ݙینہہ تک جرمینیشن آمسے، جیویں جرمینیشن ہوسے انشاءاللہ او وی ݙکھیسوں بھائیاں کوں۔ تے اساݙے چینل دے نال جڑے رہ ویسو، ݙیکھدے رہ ویسو بایو سیف فارمنگ، تاکہ تساں کوں نویں توں نویں معلومات حاصل تھی سڳے۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تساں تک بآسانی پڄ سڳے۔ اتھوں سی ماشاءاللہ ریت چیندے پئے سے، ریت دی چھݨائی کریندے پئے سے تاکہ ݙل شل نہ ہوون وچ، صاف ستھری کر تے اتھوں ریت چیندے پئے سے، ریت چا تے ول آندی پئی ہے ماشاءاللہ۔ ٻاریاں دے وچ، کڑاہیں وچ اتھوں چا تے تاں گھن امدے سے۔ ڄام اکرم صاحب دے ریت چاوݨ۔ تے ڄام اکرم صاحب ماشاءاللہ ویندے پن سئیں ریت چاوݨ، ریت چا تے اوسن تے چھاݨا ݙیندے پئے سے پنیری کوں۔ ہاں، ایندی پنیری کاشت کریندے پیوں تے اونکوں چھاݨا ݙیندے پیوں۔ اے حاجی شبیر احمد صاحب کھڑن سی سامݨے۔ اے سی ڄام اکرم صاحب کڑاہیں چیندے پن ماشاءاللہ۔ امدے پن سی واپس۔ حاجی شبیر احمد صاحب سی اے کڑاہیں بھریندے پن ݙوجھی ریت دی۔ ماشاءاللہ انہیں ٻاریاں کوں ریت پا ڳئے سے۔ فی ٻاری دے وچ انچ انچ ریت پیندے پئے سے تاکہ جرمینیشن اچھی آوے اور جڑی بوٹیاں نہ اڳن۔ اے سی ماشاءاللہ ریت پمدی پئی ہے، پیاز دے سیڈ دے اُتے ریت پمدی پئی ہے۔ ایں توں بعد انشاءاللہ ہک ہفتے دے وچ جرمینیشن کرݨ شروع کر ݙیسے۔ ول جرمینیشن وی ݙکھیسوں کہ کیویں جرمینیشن کریندی ہے۔ اے پیاز دا بیج سٹیا پئے سی۔ اے پیاز دا بیج سٹیا پئے۔ ڄام اکرم صاحب سئیں آ ڳئن کڑاہیں چا تے، اے ریت پیندے پن ماشاءاللہ۔ اے سی ریت پمدی پئی ماشاءاللہ۔ اے طریقہ کار ہے ریت پاوݨ دا۔ ایں طریقے نال ریت پمدی ہے سی پیاز دی پنیری دے اُتے۔ جڑے رہ ویسو ساݙے چینل دے نال تاکہ تساں کوں نت نویں معلومات حاصل تھی سڳے۔ اڄ دا ولاگ کمپلیٹ تھیا سی۔ کل ہک نویں ولاگ دے نال انشاءاللہ ملاقات تھیسے۔ تے ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ، تاکہ تساں کوں نت نویں معلومات حاصل تھی سڳے۔ اللہ حافظ۔